سید الذاکرین عون صاحب بہہ ذکر آل محمد بیان فرمائیں۔ یہ جتنے بھی اعلانات میں نے سماعت فرمائے ہیں، ان تمام مجالس میں شرکت فرما کر ثواب دارین حاصل کریں اور 26 اور 27 صفر کی رات اسی بارگاہ میں اقبال حسین ناصر چانڈیو صاحب اور غلام عباس خاندانی صاحب عطا فرمائیں گے۔ اب آپ کے سامنے سید الذاکرین جناب ذاکر عون صابر بہیر ذکر آل محمد بیان فرمائیں گے اور ان کے فوراً بعد جناب سید فرحان علی وارث آف کراچی خطاب فرمائیں گے۔ بر محمد و آل محمد بلند تر صلوات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد. بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. یا علی، توں ہی توں ہیں میرا امام، مومن منافق دی پہچان۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمنافقين۔ بے شمار۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ صلوات۔ مجلس آخر اچ داخل ہے۔ اپݨے ٹرائے دی قبولیت واسطے، حاجات دی قبولیت واسطے پڑھ سڳدے ہو تاں بآواز بلند صلوات پڑھو۔ سید الثقلین، ہاشم حسین المشرقین والمغربین جد الحسن والحسین ابی القاسم محمد صلوات۔ کوشش کرو جیویں پہلے پڑھی وے اونویں اچی صلوات پڑھو۔ اضرب بالسیفین یا طاعن بالرمحین ضربۃ علی۔ یوم الخندق افضل من بعودۃ الثقلین۔ وا ولد السبطین الحسن والحسین، نعرۂ حیدری۔ یا علی۔ ہتھ کھولو بھئی، جیڑھے ہتھ ٻدھی ٻیٹھے۔ الصلوٰۃ والسلام علی السیدۃ الجلیلۃ المخدومۃ المحرومۃ المبعوث ابیہا سیدۃ نساء العالمین۔ چمے ہتھ نورانی بھیݨ دے عابد، بھلا انہیں۔ چمے ہتھ نورانی بھیݨ دے عابد۔ اوندے ݙکھ پݨدن جیندے ݙکھاں دے ݙیہاڑن۔ اوندے ݙکھ پݨدن جیندی زندگی کول زیادہ مسلماناں جیکوں مارا ہا۔ چمے ہتھ نورانی بھیݨ دے عابد۔ پن کے آیا ٻیٹھیں تے پہلے بند تے خیرات مل ویسی۔ پڑھدا پیاں، چمے ہتھ نورانی بھیݨ دے عابد، ٻیٹھا پند ورثن دے کھولے۔ منہ رکھ ہمشیر دے منہ تے سید، ٻیٹھا آہدے ہولے۔ سارے رلو نا جتنے آئے ٻیٹھے ہو۔ منہ رکھ ہمشیر دے منہ تے سید، ٻیٹھا آہدے ہولے ہولے۔ سید نگر آلیو، علی پور چٹھے آلیو، گرد و نواح آلیو، ہولے ہولے کل کرݨ دیاں ترائے وجوہات۔ کتنیاں؟ ترائے۔ پہلی وجہ ہولے ہولے ڳل کرݨ دی، ہولے ہولے ڳل او کریندا ہے جیڑھا منصب وچ چھوٹا ہووے۔ اتھاں جیڑھے ہولے ڳالھ پیا کریندا ہے، او زمانے دا امام ہے۔ ݙوجھی ڳالھ ہولے ہولے کرݨ دی، ہولے ہولے ڳالھ او کریندا ہے جیڑھا چھوٹا ہووے۔ اے چھوٹا نہیں، اے وݙا بھرا ہے۔ آپ 24 سالاں دا ہے، جیندے نال ڳالھ پیا کریندا ہے، او 4 سالاں دی۔ آپ بھرا ہے، جیندے نال ڳل کیتی اس او بھیݨ ہے۔ سید نگر آلیو، تریجھی وجہ ہولے ہولے ڳل کرݨ دی، ہولے ہولے ڳل او کریندا ہے جیڑھا شرمسار ہووے۔ اڳلی سطر تے ݙسݨے جو او شرمساری کیڑھی ہئی۔ سیدہ نہ پیو کوں شام دے حال سݨاویں، رکھیں ویر غریب دے اولے۔ ایں چولے نال پیا دفن کرینداں، نہیں کفن غریب دے۔ بھلا ہونے۔ شالا سید ہو کے دعا پیا کرینداں، اپݨے غماں چ کݙاں نہ رو۔ تہاݙیاں تکلیفاں، پریشانیاں مالک دور فرماوے۔ عزاداری تہاݙیاں نسلاں چ آباد راہوے۔ چلو جی، آ جاؤ، تساں آ ویسو تاں میں شروع کریساں۔ آ جاؤ۔ مہمان ہن جی، سفر میݙا ہی ہے پر انہاں دا زیادہ بݨدا ہے۔ سید ہن، یقیناً میرے توں بعد انہاں دا ہی خطاب ہوݨے۔ مالک تہاݙیاں پریشانیاں دور فرماوے، تکلیفاں دور فرماوے۔ مجلس دا ثواب بانیان دے جتنے مرحومین ٹر ڳئے ہن، انہاں دے روح کوں پہنچے۔ تہاݙے جتنے مرحومین ٹر ڳئے ہن، مالک درجات بلند فرماوے۔ مشن تے قائم رہݨ دی توفیق عطا فرما۔ مقصد کربلا سمجھݨ دی توفیق عطا فرما۔ مالک ذکر دا صدقہ ساݙے امام دا ہݨے ظہور فرما۔ بس ہݨ انتظار ختم ہے تے پڑھݨی انتظار اچ ہئی۔ ہݨ زیادہ زحمتاں نہیں ݙیوݨیاں، تیݙی توجہ ہے، پڑھݨے تاں ݙکھ ہن۔ پہلا لفظ ٻہوں پیاری ہئی حسین کوں سکینہ۔ شالا محشر اچ اوکھ نہ بݨے۔ جیویں حسین دا پیار ہا، بزرگ ذاکر پڑھدے رہندے ہن، ایویں دھی دے پیو دے نال کوئی وکھرا پیار ہا۔ ہر پیو دا دھی نال، ہر دھی دا پیو دے نال پیار ہوندے۔ سید نگر آلیو، جیڑھی قسم تساں آکھو میں چاوݨ کوں تیار ہاں۔ سکینہ دا پیو دے نال اتنا پیار ہا جو ایکوں پیو دے سینے بغیر نندر نہیں آندی۔ حسین بادشاہ ہک ݙینہہ دا سفر ونڄے ہا، بھانویں مہینے دا سفر ونڄے ہا، جے تک حسین نہیں ولدا، سکینہ سمدی نہیں۔ بابا بابا کر کے روندی ہئی۔ ہر ہک بی بی دے دروازے تے ونڄ کے کھاوݨ پیوݨ دا کجھ نہیں منگدی۔ ہر بی بی تے ہکو سوال کریندی ہئی، تہاکوں پتہ ہے میݙے بابے کݙاں ولݨے؟ ہک ݙینہہ حسین بادشاہ لمبا سفر کر کے پچھاں ولے۔ حسین مسند تے ٻیٹھے۔ جیڑھے سامݨے ٻیٹھے ہو، تقریباً ہر چہرے تے میری نگاہ ہے۔ پچھاں جیڑھے ٻیٹھے ہو، بھاویں کھڑے ہو، آواز تاں تہاݙے تک پہنچدی پئی ہے۔ جناب سیدہ رباب معصومہ کوں آ کے حسین دی گود اچ ٻلہائے۔ آپ باادب کنیز وانگوں مٹی تے ٻہہ ڳئی۔ ہر بندہ آندا رووݨ واسطے، نہ رووݨا ہووے ہا تاں زمانہ ہݨ وی آرام پیا کریندے، توں لڳا ونڄے ہا۔ تیݙا ٻہݨ ݙسیندا ہے، تیݙا مقصد رووݨ ہے، تیݙے دل اچ درد ہے، تے وت رووݨ واسطے لفظ ہوندن، کوئی پتھر نہیں ہوندے۔ میں آکھیا معصومہ کوں حسین دی جھولی اچ ٻلہائس، آپ مٹی تے ٻہہ ڳئی، دل ہلی تاں ہے کر چھوڑے، حسین دی ݙاڑھی ہنجواں نال پس ڳئی۔ تے فرمیندن، اصغر دی ماء، میں جو تیکوں کئی دفعہ آکھا ہے، میݙی زندگی اچ نہ دھپ تے ٻیٹھی کر، نہ گرم پاݨی پیتا کر۔ میݙی زندگی توں بعد تیݙی مرضی، بھاویں ساری زندگی دھپاں تے ٻاہویں، بھاویں ٹھڈا پاݨی کݙاں نہ پیویں۔ ہتھ ٻنھ کے آہدی، اکبر دا بابا، میں تہاݙا حرم بݨ کے نہیں، تہاݙے ٻالاں دی ماء بݨ کے نہیں، میں منگتی بݨ کے مٹی تے ٻیٹھی ہاں، سوالݨ بݨ کے۔ سید آہدے، میں وسداں، میں حسین ہاں، میں علی دا پتر ہاں، منگ میݙے کول کیا منگݨے؟ ہتھ ٻنھ کے آہدی ہے، دنیا دی کوئی شے منگݨ دی لوڑ ہی نہیں، میں بتول دی نونہہ ہاں۔ وقت مجبور کیتا ہے، منگدی ایہو کجھ ہاں، جیکوں جھولی چ ٻلہائی ٻیٹھے ہو، تساں سفر ویندے ہو، تہاݙے بعد بابا بابا کر کے روندی ہے، ݙینہہ کوں روندی ہے، رات کوں روندی ہے، میݙی خیر ہے، میں کنیز ہاں، تہاݙی دھی دے رووݨ دے نال تہاݙیاں بھیݨیں دیاں نندر بے چین تھیندی ہے۔ منگدی میں ایہو کجھ ہاں، میں اے نہ آکھ سڳدی جو ایکوں نال گھن ونڄو۔ میں ڄاݨدی ہاں، بھاویں 4 سالاں دی ہے، اوں ݙاݙی دی پوتری ہے جیندا جنازہ ادھ رات کوں چویا۔ نال ونڄݨ دا آکھ نہ سڳدی۔ سید آہدے، وت تیݙا کیڑھا سوال ہے؟ چھوٹی اولاد آلے او سمجھائے، یا ماواں سمجھن یا پیو سمجھن۔ کیڑھا سوال ہے؟ آہدی ہے، میݙا ایہو سوال ہے، یا تاں ایندا کوئی علاج کرو، تساں ونڄو، اے رووے نہیں۔ سر جھکا کے آہدی ہے، اگر ایندا علاج کوئی نہیں تاں دعا منگو، میݙی اے دھی مر ونڄے۔ تیں چپ کر کے سݨے، حسین اپݨی جاہ توں اٹھ کے آہدے، اصغر دی ماء، ایندی موت منگ کے میں کیوں جیواں؟ اے میݙے ݙکھاں دی بھائیوال ہے، اے میݙے قتل دی گواہ ہے، میں زمانے دا امام ہاں، میں آوݨ آلے وقت کوں ڄاݨداں۔ میں ایندی موت کیویں منگاں؟ میں چنڳی طرح ڄاݨداں، جݙاں ہر کہیں پچھاں ہٹ ونڄݨے، ایہا تاں ہوسی جیڑھی خنجر اچ ہتھ پا کے آکھسی، پہلے میکوں مار۔ اے ہݨ رنے ہو جیویں حق بݨدا ہے۔ موت ایندی منگ نہ سڳدا۔ ایندا علاج کریساں تے اے وعدہ پیا کرینداں، اڄ توں بعد جے تک میݙی اے دھی زندہ رہسی، کہیں کوں تکلیف نہ ݙیسی۔ دھی کوں چایا نے، چلو میں منظر چا بݨینداں اس انداز نال۔ چا کے اوں پاسے ٹرن جیڑھے پاسے اکبر رہندا ہا۔ اے تاں ڄاݨدے ہو نا اکبر کتھاں رہندا ہا؟ ٻولو۔ پالݨ آلی پھپھی دے گھر، جناب سیدہ عالیہ دے گھر۔ دھی کوں چا کے بھیݨ دے گھر دو ٹرن۔ جیڑھی حسین بادشاہ اتھاں دھی نال ڳلاں کیتیاں، توں پن کے آئیں تاں مجلس پوری۔ فرمیندن، میݙی دھی، ماء دیاں ڳلاں سݨیاں نی نا؟ او ہے طرفین توں شہزادی۔ اوندا پیو ہک ریاست دا بادشاہ ہے، اوندا سوہرا کائنات دا شہنشاہ ہے۔ او امیر پیو دی دھی ہے، اوندا مزاج ہے شہزادیاں والا۔ کہیں کوں تاں لفظ دی سمجھ آسی۔ حسین دھی دا سر چم کے فرمیندن، تیکوں کہیں نہ ݙساوے تاں میں ݙسینداں، توں ہیں غریب پیو دی دھی۔ سید آہدے، غریباں دیاں دھیاں کوں جتھاں جھا لبھے سم پوندیاں۔ او کہیں کوں تکلیف نہیں ݙیندیاں۔ سید آہدے، توں میݙے سینے تے سمݨ دی ہیلک ہیں۔ تاں میݙی دھی، میں آپ ہوساں تاں تیکوں اپݨے سینے تے سمیساں۔ معصومہ، تیݙی میݙے بغیر نہیں نبھدی، میݙی اکبر بغیر نہیں نبھدی۔ تیݙے نال وعدہ پیا کرینداں، ہݨ آپ لمبا سفر ویساں، اکبر کوں ٹکا ویساں۔ توں اکبر دے سینے تے سم پوویں۔ دھی ݙس، اے راز دیاں ڳلیں ہن، اشارے دیاں ڳلیں ہن، جیڑھا اشارہ سمجھیسی، اوں دے منہ چوں ہی ہے نکلسی۔ حسین آہدے، آپ نہ ہوساں، اکبر کوں ٹکیساں، اکبر دے سینے تے سم پوویں۔ میݙا بابا پڑھدا رہندا ہا، وت 5 منٹ روندے رہن۔ دھی آہدی ہے، روندا کیوں ہیں؟ دھی دا سر چم کے فرمیندن، وقت دے ویندے پتہ نہیں لڳدا، ہو سڳدا ہے کݙاں میں ہی نہ ہوواں، اکبر ہی نہ ہووے۔ وت جتھاں جھا لبھی سم پوویں، کہیں کوں تکلیف نہ ݙیویں۔ کتنے سینہ تے سمدی ہئی؟ تاں میں ہݨ قریب کراں چا؟ ہاں؟ بس تہاݙا انتظار تاں مک ڳیا۔ میں اتھائیں ہک ویݨ پڑھداں چا، ہک ماتم والا ویݨ تے ممبر حوالے۔ نہ آویں نا تاں گھنٹے ہی نہ آویں نا، 2 گھنٹے نہ آویں نا، میں پڑھدا رہواں ہا۔ جیڑھی حسین دی قتل دی گواہ ہے، اوندے ݙکھ مکݨے ہن؟ میݙا تہاݙے تے سوال ہے، اوندے ݙکھ مکݨے ہن جیندے سوالاں سجاد کوں 24 سالاں چ ضعیف کر چھوڑے؟ اوندے ݙکھ مکݨے ہن جیڑھی پیو دا سر جھولی چا کے آہدی ہئی، بابا میں 4 سالاں چ ٻڈھڑی تھی ڳئی۔ اتھائیں ہک ویݨ سݨو، لازم نہیں ہوندا بندہ جو کجھ پکئی ودا ہووے پڑھ چھوڑے۔ اے ایویں چا سمجھو میں میزبان ہاں، سیدزادہ مہمان ہے، میں انہاں کوں ممبر ݙیوݨا چاہنداں۔ چاہنداں او زیادہ وقت پڑھن جو انہاں سفر ہی ڈھیر کیتا ہے۔ میݙیاں تاں ڈھیر حاضریاں ہوندیاں تہاݙے سامݨے۔ تے زندگی وفا کیتی تاں میں کوٹ بھاگے دے وچ عشرے ہی پڑھساں۔ میݙے مولا کوں قبول ہویا تے اگر سئیݨ مہر لئی، اس توں ہٹ کے وی ڈھیراں حاضریاں ہوندیاں۔ کتنے سینہ تے سمدی ہئی؟ ٻولو، کتنے سینہ تے؟ دو سینہ۔ کیڑھے کیڑھے دو سینے؟ بابے دا، علی اکبر دا۔ بابے دا، علی اکبر دا۔ پتھر دل دا میں ضامن نہ، ذاکر ویلا یاد ݙیویندا ہے۔ میں آکھے دو سینہ تے سمدی ہئی، بابے دا، علی اکبر دا۔ ہݨ تہاݙے ویݨ ہی میکوں ݙسیسن جو تہاݙے دل اچ کتنا درد ہے۔ لہہ ڳئے ݙاہویں دا ݙینہہ، آوݨ آلی رات شام غریباں۔ ہݨ میکوں تساں ݙساؤ کیویں ستی ہوسی؟ مقتل دو منہ کر کے آہدی ہے، نہ توں لبھدیں، نہ اکبر لبھدا ہے۔ میکوں ݙسیا یتیم مٹیاں تے کیویں سمدن بابا۔ سارے رلو نا، سارے رلو، تہاݙے حالے ہتھ سر تے نہیں آئے۔ نہ توں لبھدیں، نہ اکبر لبھدا ہے۔ میکوں ݙسیا یتیم مٹیاں تے کیویں سمدن بابا۔ تعداد زیادہ ہے، ویݨ ساراں دے نہیں پئے رلدے۔ رات دی مجلس، ویلا ڈھیر گزر ڳئے۔ اے ہݨ وی ماواں ٻال چائے ہوسن۔ میکوں ذکر دی قسم ہے، مجلس اچ، رات دی مجلس ہووے، ماواں ٻالاں کوں مٹی تے نہیں سمیندیاں۔ اے اوں ویلے دا ویݨ ہئی جیڑھے ویلے 4 سالاں دے ٻال خوراک منگدن۔ کوئی ݙیوے تاں کھاندن، کوئی نہ ݙیوے وت سمݨ دیاں جھئیں پچھدن۔ اوں ویلے دا حسین دی دھی دا ویݨ، پیو دی لاش دو ݙیکھ کے آہدی ہے، تیݙے قاتلاں دیاں دھیاں او نرم بستراں تے ستیاں پئیاں نے، میݙے کن ݙکھدے نی وے۔ او بابا، میکوں مٹیاں تے نیندر نہیں آندی۔ آہدی ہے، میکوں ݙسیا تیݙے بعد میں کن ونڄݨا ہے۔ حوصلہ۔ تیݙے قاتلاں دیاں دھیاں تکیاں تے سر رکھ کے ستیاں پئیاں نے۔ 70 سمجھے وت ماتم ضرور کریں۔ 4 سالاں دی حسین دی دھی پیو دی لاش دا ݙیکھ کے آہدی ہے، تیݙے قاتل اتنا مارا ہے، او نہ سڄے سم سڳدیاں، او نہ کھٻے سم۔ حوصلہ جوان، حوصلہ۔ آہدی ہے دعا منگیاں، شالا دھی مر ونڄی۔ مجلس ہو ڳئی۔ میں ہک ماتم والے ویݨ دا وعدہ کیتا ہے۔ میں ہک ماتم والا ویݨ پڑھداں۔ جنازے زندگی تساں ڈھیر ݙٹھے ہوسن۔ میں تاں ایندے پورے ویݨ ہی نہ پڑھ سڳدا۔ پر تہاکوں ݙساواں، کائنات اچ واحد جنازہ حسین دی دھی دا ہا۔ میکوں ذکر دی قسم، ایں جنازے دا رنگ ہی کوئی عجیب ہا، جیڑھا چئی ودا ہا اوندے ہتھ اچ رسیاں، جیکوں چئی ودا ہا اوندے ڳل اچ رسیاں۔ ٻیا تاں چاوݨ آلا کوئی کوئے نہ، 5 سالاں دے پتر دو ݙٹھس۔ رو کے آہدے، میری بھیݨ دا میت چوا باقر، ہتھ رکھ نا سر تے، میری بھیݨ دا میت چوا باقر، ہتھ کڑیاں دے اتے چاواں میں۔ بھیݨ دا جنازہ چائس، میکوں ذکر دی قسم، اڄ جنازے دا ناں چائم، ڈھیر سارے بندے رو پئن۔ جݙاں چئی ودا ہا، میکوں ذکر دی قسم ہے، مسلمان نچدے ودے ہن۔ بھیݨ دا میت چا کے کہیں ویلے کہیں ڳلی چ ویندا ہے، کہیں ویلے کہیں ڳلی چ ویندا ہے۔ لوگ آہدن دفنیندا کیوں نہیں؟ دفناوݨ دا ناں ہے، سجاد مٹی تے جھݨے، ماتم کر کے آہدا ہے، کوئی آکھے شام دے حاکم کوں، موئے ہوئے تاں قیدی نہیں ہوندے۔ او میری بھیݨ دے ڳل وچ رسیاں ہن، او میری بھیݨ دے ڳل وچ رسیاں۔ ایویں نہیں، ایویں نہیں۔ اے تاں میکوں پتہ ہے جو میں کتنے درد چھوڑن، پر میں پڑھدا تاں اوکھے ویݨ کھڑاں۔ میں ݙیدھاں کیڑھا ماتمی ہے جیڑھا سݙویندا وی اپݨے آپ کوں ماتمی ہے تے ہتھ سینے تے نہیں آندا۔ مسافراں آلے قبرستان آئے، اپݨے ہتھاں نال بھیݨ دی قبر بݨائی اس۔ تاریخ آہدی ہے پہلے نشان بݨائس، پہلے قبر دا نشان لائس، ٹرے پچھاں ولے وت اپݨے عمامے نال نشان مٹا چھوڑیس۔ باقر آہدے، بابا، میݙی پھپھی دی قبر دا نشان کیوں مٹائی؟ تیݙا پتھر دا دل ہے، توں کنڈ کر، سجاد دی رت ودھی۔ رت رو کے پتر دو ݙیکھ کے آہدا ہے، اصغر توݨیں ٻال ہئی،